بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چی۔ دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ، مئے مروچیگیں پینل آپریٹر و مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ ایں۔ گوں من دیم پہ دیم نندوک و ہمے دابا مئے گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، مزنیں شنگکاری ءَ مئے گوما ہمراہداری کنگا انت ثاقب لال و مراد علی مہر، آصف مراد، میر امل، مشتاق حمید، گوں ہمراہ محمد الیاس ءَ و سراج الحق ءَ، وسیم اکرم صاحب ءَ کہ مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنگا انت۔ مڑاہداریں گوشداروکاں، یقیناً ما شمارا بگوشیں کہ مروچی اور بارانانی یک نوکیں اسپیلے کہ بندات بوتا مکران ءِ توکا، خاص کر سرجمیں ملک ءَ، و مروچی 25 جولائی انت، 2022 ءِ سال انت و روچ مروچی دوشنبے ئیگ انت و اسلامی ماہ ذوالحجہ ءِ ہم 25 تاریخ انت، 1443 ہجری انت۔ و مڑاہداراں، اے اور بارانانی یک سلسلہ ہے کہ اے اور یقیناً مروچی بیگاہ ءَ گوارگ یکشلہ برجاہ دارنت و بازیں جاگہاں دریاہانی لمبا، اگاں ما بگوشاں کورانی لمبا، سوری، کورانی لمبا ما مرویں، بلکنا ما لوگاں وتی ببیں اور جہد بکنیں وتی کسانیں گوگائیں زہگاں، پرچہ کہ بجلی ہم ہستیں، بجلی کجام کمباہ کرنٹ مان، کجامی ہم مان نیست، وتی گوگائیں زہگاں مکن بکنیں، ڈنے دراہگا میلیں اور آہانا اے چیزا ما منع بکنیں۔ جی ہو، کپگ پرشگ ہستیں۔ مرچی ما وتی بنگپ و سرحال ءَ بھی کپگ و پرشگ ءِ سرا کنیں، بلے بندات ءَ ما گپ جنیں یک کسانکیں کسہ ءِ کاریں۔ گوشنت کہ یک رندے بادشاہ وتی دیما اوشتاتگیں درویش ءَ را یا درویش ءَ را گوشتے کہ بلوٹ تو چے لوٹے؟ گڑا درویش ءَ یا درویش ءَ وتی ہما کچکول بادشاہ ءِ دیما ایر کت و گوں عاجزی ءَ گوشتے کہ بادشاہ سلامت، تو بس منی اے کچکول ءَ پر کن و بدے۔ گڑا من چہ ترا چہ دگہ ہچی نہ لوٹاں۔ گڑا بادشاہ ءَ ہما دمان ءَ گوں وتی ہما گورے ہار و گران بہائیں سہت و زیور و سہر، دست ءِ نگرہ و مندریک و انگشتری و جنینانی اشرپی کشتنت و درویش ءِ کچکول ءَ مان کتنت۔ انچو کہ اے کچکول ءَ مان بوتاں، کچکول مزن و پراہ تران بوت و پراہتر بوت۔ گڑا بادشاہ ءَ ہزانچی پرمان دات کہ گوشتے کہ برو چہ ہزانگ ءَ، ہزانگ ءِ ہمبار ءَ چہ درستیں ہزانگاں بزور و بیار و ہزانچی شت و ہما ہزانگانی ہمبار ءَ کہ شت کہ اودا بس یک پریں گونی یے ایر ات و ہمے بڈے جت و بادشاہ ءِ گورا آورتے و بادشاہ ءَ پرمان دات کہ کچکول ءَ مانش کن، مانش بکن۔ گڑا ہزانگانی گونی کچکول ءِ ہما ٹلاہگ بوتاں، ٹلاتش و پدا ہم کچکول پر نہ بوت و ہمے رنگ ءَ کچکول گوشے انگت ءَ مستر بوان و پراہتر بوان ایں و چہ کچکول ءِ پر نہ بوگ ءَ بادشاہ ءَ وتی ہما سبکی مارت، کمی مارت و وتی سرجمیں ہزانگانی دپ ءَ پچ کتنت و کچکول ءِ تہا ایر ریتکنت، بلے کچکول انگت ءَ پر نہ بوت۔ چہ ہزانگ ءِ کٹگ ءَ رند وزیرانی باریگ بوت و چہ آیاں چہ رند درباریانی نوبت ات و لوگ ءَ ہرچ سہر و اشرپی یے ہست ات، درست کچکول ءِ توکا مان ریچگ بوتنت و مان ریتکنتش۔ بلے امبار، بلکنا امبار و لوگ و سہر مردم چہ ہزانگ و اشرپیاں چہ ہورک و ہالیگ بوتاں، بلے کچکول انگت ءَ پر بوگ ءِ نام ءَ نزانت۔ گڑا بادشاہ ءَ پروش وارت و درویشیں، ہما درویش کہ است ات، آ سوبین بوت۔ گڑا درویش ءَ بادشاہ ءِ نیمگ ءَ چارت و بچکندگے جتے و کچکول چست کت و بادشاہ ءِ دیم پہ دیم ءَ شکونی کت و بادشاہ ءِ درستیں ہزانگ و اشرپی بادشاہ ءِ دیما پدا دوارہ کپتنت۔ گڑا بادشاہ سلامت ءَ جست کت، روگا چہ پیسر کہ بادشاہ ءَ درویش ءَ را جست کت کہ تو منا بگوش کہ اے دراہ چی اتاں واجہ؟ تو منا بس ہمے یکیں گپ ءَ بگوش کہ اے کچکول گوں چی ءَ ہڈ بوتگ؟ اے چون جوڑ بوتگ؟ گڑا درویش ءَ کندگے جت و گوشتے کہ او نادان، اے کچکول چہ حرص و واہشتاں جوڑ بوتگ و ایشی ءِ مانش ءَ بزاں ایشی ءِ قبر ءَ، ایشی ءِ توک ءَ، ایشی ءِ اندر ءَ ہاک پر کت نہ کن انت۔ بس۔ نوں مڑداراں ادا چہ زانگ بی کہ ارس یک انچیں چیزے تو ہرچی بزورئے، بلے پدا ہم ترا ہچ نیست ایں۔ نوں ما کائیں وتی مروچیگیں گوہریں دانکانی نیمگا۔ جی مڑداراں، گوشنت کہ جاہل ءِ دیما ہچبر نادانی، جاہل ءِ دیما ہچبر دانائی ءِ ہبر مکن۔ او پیسرا گوں تو گپ و باوست کنت، وہدے کہ پروش گندے بوارتیں، گڑا تئی دژمن جوڑ بیتیں۔ او زی ہم گڈسر بوتگ و مروچی ہم گڈسر انت۔ او بس فرق ہمیش انت، فرق بس ہمیش انت کہ زی لجے گڈسر بوتا و مرچی بے لجی گڈسر انت۔ جی ہو۔ ہرچ مردما کہ اوپار ءِ ہاٹی مان بہ بیتیں، آئی توکا اوپار کشی بہ بیتیں، چہ آئیا نزورتریں و بے زانگتریں مردم دنیا ءَ نیست انت۔ بیسہ ءَ یک مردمے پروشیت۔ بیسہ ءَ چوناہا یک مردمے پروشیت۔ چہ بیسہ ءِ پروشگ ءَ رند چہ ہرچ مردما چہ اوست چست بیتیں مردمے۔ و دروگا ہچبر شرپ نہ رسیتیں۔ تو تری آئی ءِ پیشانی ءَ ماہ ظاہر بہ بیتیں۔ و راستی ہچبر ذلیل نہ بیتیں۔ تری سرجمیں دنیا آئی ءَ مسکرا بکن، گڑا آئی ءَ را، آئی ءِ تواضع ءَ بکنتیں اور آئی ءِ سرا بکندیت ہم۔ گرور ءَ نادلگوشی ءِ ملاری بزاں کہ نشہ چہ شراب ءِ ملاری ءَ بدتر انت۔ ہرچی کہ ایشانی ملاری ءِ تہا روت انت، آ چو زوت ہوشا نئیت انت۔ جی ہو، اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہیتمیں گوشداروکاں، مرچی ما بنگپ ءَ یک سلسلہ ہے نا، یک جوانیں بنگپے۔ بچار مردم کسانی ءَ گوگائی زمانگ ءَ، ہردیں کہ مردم تاتو پاتو بیتیں، بزاں گوکو کنگ ءَ لگے۔ گوکو ءَ چہ پد گوشنت کہ چکے ترینگ ءِ ہاترا نوکے درکیتیں، ہما چکے دستا یک نیمگے پت بگیپت و یک نیمگے مات بگیپت، اگاں اولی چکیں، اگاں نہ رندی پدا ہر کسے ہم گپت کت کن، نوکے درکے ماہ ءِ دیما، نوکے دیما آئی ءَ را قدم پرماہگ بیتیں۔ سہارا ہما دو مردمے بیتیں، یکے اے دستا، یکے آ دستا، یکے اے باسکے چیرا، یکے آ باسکے چیرا۔ گڑا اے قدم جنگ سکیتیں۔ بلے نوکیں دورا نوکیں راہ و رہبند استاں، نوکیں لیبو ہم در اتکگاں، بلکنا سے پادگی یک لیبوے کہ آئی را گلگل گوشاں، آئی ءِ ذریعہ ہم چک ترتگاں۔ بلے چکے کپگ پروشگ اے وا المی اژدری گپے، بلے مرے دور و باریگا ما گندیں کہ مزنیں مردم ہم کپنت و پروشاں، و سکیں پیریں مردم ہم کپنت و پروشاں، و نوجوان ہم کپنت و پروشاں۔ و کپگ ءِ گوما بازیں پرشت و پروش بنتیں، بازینے چہ پادا زبہر بیتیں، بازینے چہ سر ءِ عقل و ہوش و دانا ءَ چہ زبہر بیتیں، و بازینے کہ استیں ٹپی ٹوری بیتیں، معمولی دردے بیتیں، و بازینے چہ وتی زندمان ءَ ہم بیران بیت و روت وتی ابدی زندمان ءَ۔ و پمیشکا گوشنت کہ بچار بگند و نوں بنند، بلکنا شریں وڑے ءَ ترا روگ لوٹی، چونکہ ہور و باران بیتیں، شترگ انچائیں گپے۔ و بازیں مردماں تو گندے، مئے سنگتے گوشی، یک رندے انچو ہور ءِ زمانگ بوتا، گڑا یک مردے چہ گاڑی ءَ ایر کہ انچو اے شترے، اے سک بیوار بیتیں اور ہمدا دیما گاڑی اسپیڈ ءَ پیداک بی، اے وتی پادا انچو برزا مکگاں، خدائے قدرت ءَ اے بچیتیں، گوشی منی دل چہ ورگ ءَ بی شتا کہ اے مرد ءَ را چونیں سساہے بوت و چونیں مارگے بوت کہ ایشی ءَ وتی، بلکنا وتارا بچارینت چہ ویل و حادثاتاں چی۔ اور مارا شمارا ہم لوٹیت کہ ما و شما یقیناً دو پادی مردم کپنتیں، پروشنتیں۔ و ما اے بارہ مرچی گپ جنیں کہ کپگ و پروشگ ءِ وہدا ترا کجام احتیاطی تدابیر کنگی انت اور جہد بکن کہ تو وتی سرگا مجاں۔ اگاں کپگ ءِ وہدا تو کپت ئے، جہد بکن وتی دستاں بدے اور جہد بکن کہ وتی جندارا تو زانے کہ ما سلپ بوتگوں، گڑا کوشش بکن وتی باڈی ءَ را دور بدے، وتی سرگا را چست بکن اور چوش ہم مہ بیت کہ تئی پادے، تئی دستے ہم بپروشیتیں۔ و اے کپگ و پروشگ واسطہ و چونکہ خاص کر ہور و باران کہ بیتیں ہم مردم کپیتیں پروشیتیں۔ و مئے گوما شما ہمراہداری ہم کت کنے۔ و مئے گوما ہمراہداری ءِ واسطہ مئے نمبر انت باز ارزان، 03212551878 ءِ سرا۔ مرچی بنگپ و سرحال بزاں کپگ انت۔ و اے بابت ءَ شمئے ہیال ءَ ما چاریں کہ شما باریں وتی ہم سرگوستاں گوشت کت کنے کہ من کپتگاں یا منی دستے پرشتا، منی دست پدا شر بوتا، یا منی پادے پرشتا، منی پاد شر بوتا، یا کہ من ہنگتک پادا چہ زبہراں۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ مڑاداریں گوشداروکاں، نوں شما پربند اشکنگا ات، یک ٹیلیفونے گوں ما جوڑگ لوٹیت، آئی ءَ را ہم ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ الحمدللہ، ما وشیں۔ منی ہیالا منی گوہار یاسمین دہانی ایں۔ او چون شمئے کرا ہور و باران زامران ءَ؟ جی، رات ہور بیتگاں، وشیں موسم۔ انگت تک رچگا ایں؟ جی ہو۔ اچھا، اچھا۔ مرچی گڑا شما سوارگ چی اڈ کتا؟ و یقیناً اور باران بھی مئے کرا بٹ و ماش بانا۔ ہاں۔ گڑا مرچی شما یقیناً بٹ و ماش اڈ کتا؟ جی ہو، بٹ و ماش اڈ کتا۔ اچھا، بٹ و ماش ءَ را چوناہا باز مردم چے گوشنت، ہما گرانڈے دمبگ ہم مان کناں میشے۔ جی، جی۔ آئی توکا سنگے ہم مان بی، آئی سنگے نام ءَ زانت کت کنے شما انا؟ جی برات، یک روچے تو پروگرام۔ جی، جی، آواز تی کٹ۔ جی، جی۔ جی، جی، گپ جن، گپ جن، کنٹینیو۔ اوہو۔ بلے۔ بلے پیداکیں، پیداکیں، پیداکیں تی آواز۔ پیگانی توکا کتا، پیگ ہمے سہر تر بوتگاں، زرد بوتگاں، پدا گپتا بٹانی توکا کتگاں۔ اچھا، زبردست۔ آہاں، گڑا ورگ چون وشیں۔ اگاں ساپیں روگن ءِ پدا ضرورت ہم، ساپیں روگن ءِ ضرورت ہم پشت نہ کپی نا۔ جی، جی، باز وشیں، باز زبردستیں۔ تو مئے دلا مان کنگا ئے، ما سک دیریں کہ بٹ و ماش نہ وارتا، بلے ہردیں کہ یک روچی انو درمیان اش کتگی، بلے من تا شتاں بے وہد، گڑا منا بہر نہ بوتگا۔ جی۔ ما گوہر مرچی گپ جنگیں کپگ و پرشگ ءِ سرا۔ مردم وتی کپگ و پرشگ ءَ بزاناں۔ نوں گوشن کہ باز مردم کسانی نی بھی کپی، مزن، بلے کسانیں مردم کپاں، اینچو نہ پرشاں، درمیانہ مردم کپاں پرشاں و پیریں مردم بکپی گڑا آ بزاں پرشتا۔ نوں اے پرشگ ءِ سرا تو مارا چے سرپدی دات کت کنے کہ مردم پرشیتیں، آ چون بکاں، فوری طورا قدم بجاں، اگاں بالفرض پادے پرشتگی، آئی ءَ اینچو معلوم نہیں، کریکیں درمیانا، آ قدم بجاں یا پاد میتیں داں دومی مردم آئی ءَ را سہارا بدنت و ببا۔ اے ڈولیں ٹکٹس مارا بگوش گوں داں کہ ما اگاں کپیں، یقیناً کپگ واسطے۔ کپگ پرشگ واسطے گیشتر ہورانی ٹنڈ مردم دنت کہ کپیت۔ جی، جی۔ بلے باید کہ مردم کپی چہ کچھ سکا کپی چہ جلدی پاد ہم نئیت، کئی واسطہ خطرہ ایں۔ جی، جی۔ یک فالج ہے کہ ایک مردم آرا۔ جی، جی۔ بلے اگاں کپی کہ بلوٹی پاد پہ درد بی، دست پہ درد بی، بلے کوشش کن کہ جلدی پاد مئیت۔ جی، جی، کوشش بکن جلدی پاد مئیتیں۔ بنندیتیں، دانکہ مردمے آئی ءِ مدد و کمکا بیتیں اور آئی ءَ را سہارا بدنت و آئی ءَ را ببارت، منی ہیالاں آئی ءِ واسطہ بہتری ایں۔ و کوشش بکن اے ٹیما کہ کپگائیں وتی دماغ ءَ را حاضر بکن اور وتی سرگ ءَ را مجن، باقی دست پروشی مسئلہ نہ ایں، پاد پروشی، اللہ کہ مپروشات ہچی، بلے سرگ کہ بپروشی گڑا مردم ہوش و سارا روتیں نا۔ جی، جی، او یقیناً اور و باران ایں اور ما اے ہم مئے گلیں گوشداروکاناں، مئے ہما گوہاراناں، مئے ہما ماتاناں کہ آہانی چک، اوہو، آہانی چک کہ استیں انوں خاص کر آ وتی چکاناں، چک یکے شے ناسرپداں آ گوشن کہ ما رواں ڈنا، ما ڈنا ہمے ہاتری گی رواں کہ ڈنا مارا، ما ہورے تماشا چاریں، مردماناں گندیں چاریں۔ او اے چوناہا بایدیں اے وڑیں وہداں میلنتے، پرچہ کہ انوں اور کہ دوشی اوریں بندات بوتا من کیچا، بلکنا شمورگا انت، کدی شموریت تو کدی بلکنا شبندانی ہم کتا، ترمپ ہم جنتیں و برے برے ماشاں کہ اور ریچیتیں ہم۔ نوں اے وڑیں وہد و باریگاں، اے وڑیں وہداں ما جہد بکنیں، کوشش بکنیں کہ وتی چکانا خاص کر ڈنا میلیں۔ جی، یک دگہ ٹیلیفونی گوما جوڑگ لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، من عبدالباقی جاپان چہ تعلیمی چوکا ریڈیو تربتا ہمترانا۔ جی، جی، مئے وش بہتیں کہ عبدالباقی جاپان مارا فون کنتیں اور مئے گما ہمگرنچ انت و مارا گوش داریت و مارا سور و شور و صلاح ہم دنتیں۔ اور چونکہ ما مرچی کپگ و پرشگ ءِ سرا گپ جنیں، یقیناً تو ہم کپتگے، تو ہم پرشتگے، بلے نوں تو اے وڑا کہ مئے مردمے اگاں بچا اور و باران بھی کپگ پرشگ و ہستیں، تو مئے گلیں گوشداروکاناں ہر کسی سرا اللہ انت کہ میا ہات اللہ ویل و حادثہ چنچے برکینی۔ نوں آئی ءَ را تو کجام تدابیراں گوشے، کجام سر و سوجاں دئے کہ آ چون چون بکن وتارا بہ بچارنی و چون چے وڑ بکن؟ مسئلہ بھی ہستاں۔ جی۔ جی سر، چونائے گپا مردم بادیں اور آرائیں ٹیم آ، تو بادیں مردم کوشش بکن ہما وتی پرپٹ و گاڑیاں مطلب سک سلو ببا یکی۔ جی، جی۔ آواز پیداک ہے قدیر جان؟ جی، جی، پیداک ہیں، پیداک ہیں تی آواز۔ اور دومی گپ اش کہ مردم زیادہ تر ہما کورانی کرا، ہما جوانی کرا کہ بلا بلائیں جو ہاس کاراں تو بعد آنی کرا مردم مروتے۔ اور دومی گپ اش کہ مردم موٹر سائیکل سر بھی یا گاڑی سر بھی، اگر گاڑی چی ایک نفر بھی تو مردم کے کپی ہر وقت تو کوشش بکن کہ آ وتی سرا بہ بچارینی۔ جی، جی۔ سرا بہ بچارینی، اگر سر بچت تو بچت، اگر سر خدا نخواستہ زخمی بو، جی۔ تو فوری طور پر آ سرا چیزے بہ بندی کہ ہما خون کہ رچگائیں تو خونا، یعنی کہ خون بداریتے، یا دماغ خون بی یا گوش خون بی، تو فوری طور پر ہما چادرے گونے، ہما پشتے گونے، چیزے گونے، ہر چیز اگر کہ رہتے تو ہما چیز کو سرا بداری تو کہ خونا رچگا مہ بی۔ پرچا کہ انسان توکا خون کہ رچی، خون کہ ختم بی کڑی جان، تو انسان زیادہ تر ڈیمیج توکا رو کمزور بیتے۔ جی، اگر جی۔ پادے زخم بی تو آئی فوری طور پر پچی بند۔ جی۔ اگر دستے زخم بی، اگر چیزے زخم بی تو آئی فوری طور پر ببند۔ جی، اور جی۔ دومی گپ اشیں کہ کپگ ءِ اولی مراد اشیں کہ مردم انسان کہ کپ آئی ءَ زیاتر فالج ءِ خطرہ است ایں۔ جی، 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 تو جی۔ کہ منی دست واب ایں یا منی پاد واب کپگا ایں، جی، تو جی۔ کوشش کن پاد زیادہ میار۔ اگر تو پاد کائے گڑا فالج گیشتر ترا اٹیک کنت، اٹیک تو کن۔ کوشش بکن کہ مردمے توار بکن کہ ترا چست بکن ہما جاگہ چی۔ جی، جی۔ تو چست بکن گڑا ہما جاگہ چی زیاتر اگر ترا زخم پنی، وہ تو فوری طور پر وتی جانا بسو۔ او، باز جوانیں یک ٹکٹسے کہ تو شے کہ جان شودگی، جان شودگ چی چی بیتیں؟ جی سر، جان شودگ چی کہ تی ہما کہ دست کہ تی واب ایں، ترا فالج ءِ خطرہ نوکی، فالج تی سر اٹیک کنگا ایں، تو کوشش بکن کہ مطلب ہما دستا فوری طور پر شود، پادا اگر زخم نہ ایں، اگر زخم ایں تو ڈائریکٹ تو اسے ہما نادراہ جاہاں برو، اگر زخم نہ ایں، پاد واب کپتا، دست واب کپتا تو فوری طور پر جی، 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 کاردامیانی مسئلہ است۔ جی، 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 عبدالباقی جاپان، شمئے توار گار گٹ و مگٹ بوگا ایں، گار و گور بوگا ایں، بلے جی، مرچی ہچی نیست ایں، ادا کاردامی ٹٹ و دامگ برگ و بجلی است ایں۔ جی۔ جی، وشدل بات تئی توار بالکل ما سرپد بوگا نہ ات۔ عبدالباقی جاپان کہ مئے گوں گپ جنگا، باز جوانیں سوج سر و سوج کنگا ات کہ مردم مردیں کہ کپیتیں گڑا کوشش بکاں، اگاں پاداہگ ءِ لائقیں گڑا پاد بیتیں و بروتیں فوری طورا جلدی جلدی زوت زوتاں جان بشودی و ہما جاگہ بشودی۔ اگاں چاری کہ ما سکا من دست ہما جاگہ کہ کپتا واب ایں، گڑا ہمے وابیں جاگہ بلکنا ہمے کپتگیں جاگہ چہ مسوری مدد بلوٹی، پرچہ کہ فالج ءِ ہم اٹیک بوت کت کنت۔ جی، السلام علیکم۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، سر وش ئے؟ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ بانک، منی ہیالا نازش ایں۔ جی ہو سر، نازش کرتا ہے۔ آہاں، نازش مرچی شما چے اڈ کتا، چے وارتا؟ مرچی ما بس ماش نہ کتا۔ نہ کتا، چیا نہ کتا؟ ماش نیست ایں؟ ماش سر است ایں، ہاں۔ پدا شپا مصیبت بی۔ شپا مصیبت بی۔ یعنی مردم بٹ و ماشا چے زاناں چے آئی سائیڈ افیکٹ استاں؟ نادراہ کا مردم را ژند و پند کا؟ نہ سر، شپا روچا کہ مردم بٹ بکا۔ شپا پر دل نے۔ من نان وش نہ بی، مسئلہ بی۔ اچھا، تئی مسئلہ اش کہ تو دو گشتانا بٹ ورگے استطاعت نہ دارے، طاقت نہ دارے۔ دو گشتاں تو سر بٹ ورگ نہ بی، وش نہ بی سر۔ اچھا، شپا پدا بٹ و ماش وش نہ۔ بٹ و ماش۔ جی، شپا پدا بٹ و ماش وش نہ، ہمے مسئلہ ایں۔ جی، جی۔ بٹ و ماش نہ کو۔ نہ کتا، اچھا، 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 گڑا تو چی بنا؟ بٹ و ماش کیسے ماہی دے مگو وش نہ، ماہی نیست۔ ماہی ہستیں کیچا؟ اے نا زیمہ گپڑے ماہی زو۔ زی بوتا، مرچی بوتا۔ مرچی من نزاناں، مرچی من، ہاں، زی بوتا، مرچی نہ بوتا۔ ہاں، اشارہ، اشارہ کہ من زی زورتا انگت فریجا مان بی۔ خیر، من نزاناں میگا بٹ و ماش کوتا یا کہ نہ کوتگی۔ خیر، بلائیا بگریشیا ما پروشگ و کپگی سر گپ جنگائیں۔ یقیناً مردم کپیتیں، مردم شتری، مردمانا شترگ و کپگ احتیاطی تدابیر و ہمیشاں کہ شما گوشگا اتش کہ فوری طورا مردم پاد میتیں، پرچہ کہ اگر تئی یک ہڈی کریک ایں، تئی وزن ءِ توسطا چی کہ تو شما پاد کاہاں من ترا محسوس نہ بی، فوری طورا آپ مکمل پرشت کت کنتیں۔ بہتر و شرتر ہمیش کہ ترا پاد نیاہگی ایں۔ تو چے گوشے بارہا؟ ہاں، جی ہو سر، انو ما بچاراں کہ اور آر ورگانی کسے موسم ایں، اور مردم کسے گیشتر شتری تو کپیت ایں۔ اور ما بچاراں کہ شترا کپ ہر انسان سرا کسے کپیت ایں۔ بلے آ تو وھدے کہ کپیت ایں، گڑا ہمے جاگہ ءَ نندیت، آئی کہ پاد کہ زخمی بی، دست کہ زخمی بیت، آ منی بالکل بھی پاد مہ ایت۔ پرچہ کہ آئی پاد ءَ کسے بازیں نقص تاوان ہم کسے بوت کنت۔ وھدے کہ آ پاد کیت، گڑا دومی مردمے کسے توار توار گوانک بجن کہ مرچی بیا ما کپتگوں، ہاں چست بکنے۔ آئی کہ دستی یا کہ پادے کہ پوشیتی، آ فوراً کہ استے ہما شکی تیل یا کہ آلگدار، یول چیز کہ استے کاربند بکن، ہما پادانا دستار کہ استے آ بلتاری بموشیتی۔ جی، جی، ما اشکتا کہ جی، جی، الگدار و شیر ءِ ورگ ہم شر ایں۔ الگدار و شیر ءِ ورگ ہم شر ایں کپگ ءِ توکا۔ گوشن تہی اندرونی زخم ہم بنت۔ الگدار و شیر ہم وراں، ایک بھی ہم وراں، ہامگی ایکا تو، مرگ ایکا تو، کپکاں پد گور کسے تے جنڈی ہم درو کے۔ جی، جی۔ فوراً کسے جان شد، کہ کپگا چہ بعد تو جان بشودے ہم کسے جنڈی درو کے۔ بلے گیشتر کسے ہم ٹپ و چانگل واسطہ سکی تیل و الگدار کسے کارمرز کننت۔ کارمرز کننت، جی ہو، جی ہو۔ یقیناً مردم کپیت اے چیزانی خیالداری ہم بکن و سرے ہم وتی گیشیں خیال وتی سرے چیا بکن، ہوش بود بہ بی، یعنی وتی ہوش توکا بی، بلے بازیں انچیں جاگہ مردم انچو کپی کہ مئے ہما مردین یا کہ مئے بچک کہ ہما نوجوان کہ ہستاں، آ سڑک ءَ دگ سڑکاں سر کہ رواں، گڑا آ کہ ہستیں سائیکل ءَ یا کہ گاڑی ءَ کہ ہستیں تیز چلائیناں، اے وھدا کہ ہستیں وتی ہما سرے سک باز ہیالداری کنگ کہ وھدے کہ ہر کہ انسان برو یادداشت کہ برو، آ دوبارہ کہ ہستیں ات نہ کن، یک بلائیں جنجالی ہم توکا مردم بوت کنت۔ بالکل، بالکل۔ ہڈے دستے پروشی آئی ءِ بدل کیت ایں، بلے سرے بدل نیت ایں۔ او آ بادیں ہیلمٹ سرا بکناں، یکی وہ اوور اسپیڈ، یکی اوور اسپیڈنگ مہ کناں، پرچہ کہ کوٹیشن ہستیں کہ if you never reach then better late. جی، جی۔ جی، شما ہم اللہ مدد، اللہ ءِ گنجی رحمتانی باہوٹ باتے بانکیں سنگینی گوہار کہ گوما گپ جنگا، چونکہ ما بادشاہ ءِ قصہ جنگا اتیں کہ بادشاہ ءَ ہما درویش ءَ را جست کت کہ تئی اے چیا چہ جوڑ بوتا؟ تئی اے پیلیک، تئی اے چی گوشنتے، ہمے کہ کچکول، تئی کچکول چہ چیا جوڑ بوتا؟ گڑا آئی ءَ بادشاہ ءَ را ہمے پسو دات کہ اے منی کچکول چہ ارس ءَ جوڑ بوتا۔ ہمے وڑیں سوتے بھی ہستیں خالد جان، ارس ءِ واہشت ءِ تبا دنیا تچی۔ وہاب بلوچ ءِ توارا ما جہد کنیں کہ آئی ءَ را ہم شمارا گوش دارینیں، بلے ادا منا ٹیلیفونے گوما جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ جی سر، من رشید چہ ہوت آباد۔ ہاں، شمئے کرا اے نیٹورک پچا نام ءَ نگیریں، بلے مئے کرا بنداں۔ جی سر، کیا صاف نہیں۔ جی، جی، منی آواز اگہ صاف نہ، شما ریڈیو سیٹ ءَ کم کہ آن بکنے، دانکہ آواز فل ہم مبی، منا میتے سر مبی۔ ما گوشگاں کہ شمئے کرا اے نیٹورک پچا ما نام ءَ نگیریں، بلے مئے کرا بنداں اے نیٹورک۔ سر، وارد حسن۔ جی، جی۔ تو گپ جنگ ءَ، ما مرچی پرشگ و کپگ ءِ سرا گپ جنگ ءَ، رشیدہ چے گوشگ لوٹے؟ جی سر، ما ہمے گوشگ لوٹاں کہ سراسر کہ مثلاً اگر یکے کپیت کہ گڑا آ جلدی پاد نیت کہ پرچا آ جلدی پاد کیت گڑا آئی ءِ کمزور بیت، آئی سر چکری۔ آ وہدے کپیت ءُ پاد نیا، انتظار کہ یکے آئی ءَ پاد بکنت۔ ورگ چے بوارتیں، چنت وہدا آرام بکنتیں و ڈاکٹر کرا بروتیں یا مروتیں، چون بکن؟ جی، جی سر، ڈاکٹر ءَ بچار، اگاں آئی تکلیفے گر بی، آ ڈاکٹر ءَ بروتیں، پرچا آ توکا بلکیں جن بیتیں۔ آئی دستے الم ءَ گوشتی، او اے ڈاکٹر بروتیں، اگاں ہچ نہ بی گڑا ڈاکٹر مروتیں۔ اچھا، ہچ نہ بی۔ نو مقصد اش تو کہ مردم کپیتیں، تئی گوشگ ءِ مقصد اش مردم کہ کپت گڑا آ پاد میتیں، چہ بل کمکا کپتا۔ نو تو تئی گپاں اگر اش بکناں، ہما گوشکند ءِ وڑا، گوشی یک ڈاکٹرے کرا یکے روتیں، آئی را نمونیا بیتیں، گوشی ما چون بکناں ڈاکٹر؟ گوشی تو جان مشود۔ آ جان نشودی، 2، 3 سالا چہ رند پدا ڈاکٹرے کرا کیتیں کہ من گٹ بوتگاں، تو منا آ رندی آ بری گوشتگ کہ جان مشود، نو من جان بشوداں یا مشوداں چو مہ بیناں۔ آ مرد ءِ جند پاد مئے اگاں کپتہ تئی گوشگ ءِ پدا۔ جی سر، جان و بلے گوشی کہ بچا جان شودے جندی روتیں۔ جندی روتیں۔ دگہ بلوچی ٹک و ٹاکے سوج دات کت کنے ابید چالکدار و شیرا؟ جی سر، ما وا رندے انچو ناصرآباد روگ ءَ، ما واپس پیداک سائیکل سرا نا۔ بلے۔ گڑا ما مثلاً واپس کہ اتکاں، من کپتاں نا۔ کپتے۔ آڑ کوئی رنگ کتو نندگ ءَ تو لپٹ کپتاں۔ بلے، بلے۔ ما کپتاں، ما دیوارے سلطان بو، راہ نیم شو تو ما حیران بوتاں، حیال نے کہ منی ہمراہ کپتا۔ آہاں۔ ما نشت کندے ہو، تو من ہچ نہ گو، ما نشت کندے۔ آہاں۔ ما کندے کہ دیوارے سلطان رندا راہ نیم شو، من سیکا سبت ہو۔ تو پشت ءَ سوار ئے، پاسنجر بے حال کتا، تو گون نہ ئے، تو کندگ ءَ ئے۔ بلے۔ آہاں۔ جی، جی، تئی آواز گٹ ما گٹ بو۔ ایٹم تو بات کے، پدا چے، بستر بلے ہچ نہیں۔ ماما نا، منا ہچ نہیں دے رے۔ ہاں، ہاں۔ سوار ہوتے اتکے لوگا سا۔ اچھا، بلے پدا رندا تکلیف مارت نا، رندا تکلیف مارت کہ واقعی تو کپتگے۔ پہ درد بی مردم۔ جی، گرم، گرم، گرم مردم حیال نہ، بالکل صحیح گوشگے، لک منتوار، بانک سنگینی گوہار رشیدہ، آہگے گوں ما ہمراہداری کنگے، گوں ما جوڑگے، رشیدہ گوشگے کہ ما ہم یک رندے کپتگوں، بلے ما آ وہد نہ مارتا، اے ڈول ہم بیتیں، باز جوانیں گپے کہ مردم وقتی صورتا ہم ٹیم کہ گرمے آ نہ ماری، بلے رندا پدا ہا ماریتیں، گڑا گوشداریں ارس ء واہشت ء گماں دنیا تچی۔ ہمے ارس انت کہ مردم ء را باز پرمائیت۔ تو اے جہان ء سارتیں ساہگ ء ہر کس ہوشامی انت۔ گہ وت و گہ بے وت انت، لپرزگ انت، دہشت زدگ انت۔ چیا کہ بنی آدم تنی وہدی ہستی و نیستی ء مانا ء نابلد انت۔ دوستی، مہر، دژمنی، وشی، غم، درہا گوں آئی ء دائمی ہمراہ انت۔ بلے ہر کس وتا وتی آدینک ء وتی عکس ء چاریت و رودیت۔ پمیشکا ایوک انت۔ ہزاراں سال بنی آدم وتی شوہاز ء گردگا انت و تاں روچے مروچی سرگردان انت۔ بیا من بباں کہ دگرے۔ جہان ء اے سرد و گرم کیا وتا پہریزتا ء کئے وتارا پہریز کت کنت؟ یک ٹیلیفونے گوں ما جوڑگ لوٹی، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من بختاور حسین چہ زامران ہوت آباد بازار ءَ۔ اللہ ترا بختاور بکن منی گوہار ءَ را۔ جی بختاور، باز وشی بیت کہ شما اتکگے۔ تئی بخت شر ایں، اللہ شرتر بکن، تئی نام بختاور ایں اور بخت، تئی بخت شر ببا۔ بلے نوں ما گوشاں کہ کپگ و پروشگ ءِ سرا مرچی ما گپ جنگا ایں منی گوہار بختاور یا بہتاور۔ نوں تو مارا بگوش کہ مردم کپیت ایں، آئی را بلوچی ٹک و ٹاکی تو سوج دئے، آ چونیں ٹک و ٹاکے؟ جی، آ کہ کپیتیں ژند بی، یکے زخم بی۔ اگر توکا ژند بی، آ نریں ہلیداری داں چک توکا بکن، چوپیتی۔ اے نگوں میں سر بکن، ما جاگہ کہ زخم ایں۔ آئی ءَ بر بکن، ما جاگہ کہ ژند ایں۔ توکا ژند ایں، آئی ءَ بر بکن۔ شر بی۔ نوں نریں ہلیدارا، نریں ہلیدارا ما چہ کجا چہ بیاریں بر بکنیں؟ سر، چیرکی دکان ءَ تربت ءَ رسیت۔ چیرکی دکان ءَ ما بگوشیں کہ نریں، ایشی پہچان چی ایں نریں ہلیدارے؟ نریں ہلیدارے نشانی انچی کہ نچپتگیں سے چار جمکوکی دے، شاہوکی دے، رینک۔ ہاں، ہاں، یعنی نچپتا۔ ہاں، گڑا مادگیں، گڑا مادگیں کجام بی؟ مادگیں سر ہمیں درشتگیں نا۔ ہاں، مقصد یکین، یکین بزاں آئی را کہ آ کہ درشتا بزاں مادگیں بوت، ہمیں کہ زندگیں آئی را نریں کہ گوشاں۔ جی، جی۔ پتر، ہاں، کہ نر۔ پترک، پترک دیستا، پترک ہنگ۔ جی ہو، پترک دیستا، ما زامرانی ہاں درست شر دیستا۔ ہاں، اے چی ءِ واسطہ شر ایں؟ اے چی ءِ واسطہ شر ایں؟ پترک ءَ نزاناں چی واسطہ شر ایں، گندگ ءَ دیستا۔ گندگ ءَ دیستا۔ بوئے ترندیں۔ بوئے ترندیں۔ شر ایں، منا تو بگوش کہ پوترونک تو وارتا اناں ہچبر؟ آواز شت بختاور۔ جی، جی ہو، بچار چونکہ اور بی، اور گوما لہتیں بہار کاہاں کاہنت، اب ورگی کا بنت، ما، چونکہ ما وشاں پوترونکیں، دگہ یکے کہتیں پیملکیں، چو پیماز ءِ وڑیں، بلے شیرکنیں۔ و دگہ یکے کہتیں کمکے چو زہر چک جنتیں، نام ءَ نزاناں چی ایں، اپوتگے گوشن جی ہو۔ اے زہر ایں، کمکے چو زہر بی، تہل بی۔ جی۔ جی۔ بختاور سر تی فون کٹ بو۔ کٹ بیا۔ من گو تو پوترونک ہچبر چتا وارتا اناں؟ جی ہو، پوترونک چتا کہ لیداں برک وڑینے سہر بی کم کٹ بو۔ آہاں، چو وشیں گندے ہاکے تامکاں۔ جی ہو، جی۔ جی۔ اگاں گندے شما شتے زامرانا، گڑا پر من بیارے گوں، زنڈ بیارے گوں، ہمے ڈولیں بیارے گوں، پیملک بیارے گوں، پیملک مشکلیں بی بی آداروکی۔ زنڈ کیت؟ ہنار وچ زمین در نہ، من قدرتی کاہے گپانک بس سر۔ ہورا چہ رند بیتیں، ہورا چہ رند بیتیں نا، ہورا چہ رند بیت۔ اپوتگ بی۔ اے بشی ہورا سر نہ بی۔ آ گڑا کجا ہورا بی؟ حسابی ہور بباں، حسابی ہور بباں، ہورا چہ بعد نہ بی۔ ہاں، ادا چو بچا یک، ہاں، ہاں، اچھا۔ آ زمستان ءِ ہورا کیتیں۔ بالکل صحیح گوشے شبندان بی، بہارگاہ و بہار میچین ما گوشیں، آ ہما ہورا گیشتر بیتیں۔ پرچہ کہ آ زمین ءَ تراکینیتیں، کوہاں تراکینی، کوہ بناں تراکینیتیں۔ جی ہو۔ جی، لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے دیوان۔ جی، جی، ضرور، ضرور، انشاءاللہ۔ سلامت باتے شمے، لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے، وتی شہد و شکلیں گپ و گالوارانا مارا گوشگے۔ جی، منی گوہار گوں ما ہمراہداری کنگا ات بختاور، بلے نوں ما بگوشاں کہ ٹیلیفون لائن بوتاں بند، ما کائیں شمے کلوہانی نیمگا، کلوہ کٹتاں گڑا رندا پدا ما شمے ٹیلیفونانی واسطہ ٹیلیفون لائنا یک وہدے واسطہ پچ کنیں، پدا چاریں کہ یک ٹیلیفونی ما ہوار بگیجیں۔ جی، مارا، جی، گوشگیں کہ ما ستکا دلیں مردمیں، مئے واسطہ نہ انت موسم، ندر پہ جاوید صالح ناما۔ جی، من نزاناں چی ندریں پہ جاوید صالح ناما تو ندر کتا۔ نثار میجر جتوئی گوشیں کہ حافظ ساجد جتوئی ہمراہی نشتگیں چہ بل نگورا، مارا گوش دارگا انت و وشدل باتے ہم گوشگا انت۔ موسما لکا سلام لال دیدارا، موسما لکا سلام منا سمجھگاں۔ کمر بدل ایاز حسرتا و باجی اقرا بلوچا و صبا گل ہوت آبادی ءَ ناہیدہ گل بلیدہی ءَ را تئی سلام شت و سر بوتاں۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ مئے نمبر آ بنداں، اود نیٹورک ءِ سب ایشو ہستیں۔ مئے ہمے نمبر پچاں 03212551878 ءِ سرا کہ ما شما ہمراہداری کنگا ایں۔ و ہمے رنگا مئے گوں ہمراہداری کنگا ایں، گوشیں کہ سلام ناکو، من اقرا بلوچ۔ جی منی گوہارزتک، منی برازتک۔ دو نیمگا متی ناکونو۔ اچھا، گوشیں کہ مراگش باز وش ایں و منی فرمائش سلیم بلوچ توارا، سلیم بلوچ توارا مرچی ہم ما پر کنیں۔ مرچی خالد سلیم بلوچ توارا کجام پر بندا پر کنیں؟ و سلیم بلوچ ہم ما پر کنیں و چند دانک ہم شمارا ما گوشگے جہدا کنیں و احتیاطی تدابیر ما شمارا گوشگے جہدا کنیں۔ اور درستاں چہ پیسر اے وتی چکانا لوگے ڈنے دراہگا میلے و کورانی لمباں وت ہم مروے وتی چکانا ہم میلے۔ ہور و باران بیتیں و جہد بکنے کہ آہانی نگرانی ءَ، آہانا مے نہ کہ بند بکنے، اشکیل بکنے چو پسے وڑا، بلکنا آہانی ہمراہ بہ بے گوں و آہانا آپانی توکا آپاں لگت مدیے، کمبہانی کرا مروئے، بازیں ویل و حادثات بوتگاں، آپ کہ باز بی منول بنتیں، منول بزاں ہما گٹر لائن کہ بنتیں، ایشانی توکا مردم کپیتیں و مردم ویل و حادثاتانی شکار ہم بوت کت کنتیں۔ اوور اسپیڈنگ ءِ وجہ انچو کہ واجہ عبدالباقی جاپان گوشگا ات کہ ما اوور اسپیڈنگ ءِ وجہ چہ ہم پرشیں کپیں اور بلے جہد بکنیں کہ شما کپتے پرشتے، اگاں چو معمولی شترگ و ہستیں، ہر کس کپتا، من بہ باں کہ ما گوشی من نہ کپتگاں، ما ہم یک رندے سک کپتا، آئی ءِ نام ءَ نہ گراں کہ مارا اوشتی جاگہ پرپٹ ءِ سرا یک گونڈوئی ءَ جت ڈز۔ گڑا ما انچو کپتیں، ما چو پاد نیاتکیں، چو ما ہبکہ حیران بوتیں کہ یا ایشی چش کو، ایشی من چش چہ وڑا، دگہ وڑا جا۔ ما روڈا نہ یاتوں، ما وا اوشتاتوں، بلے ہی آت۔ بلے اے زمانگا، اے کجام زمانگا؟ عبدالرشید ڈنڈاری گندگے، اے عبدالرشید ڈنڈاری ءِ لوگا چہ ما درآیگ اتیں، دیم پہ وتی لوگاں پیداگ اتیں، گڑا ہمدا مارا در نہ اوشتگی جاگہ مارا جتے۔ چو ہم بیتیں، ادا ہم ما کپتیں، بلے پدرد نہ بوتیں انچو۔ رندا پدا شپا کم کہ چو تکلیفی مارت، بلے گونڈیں گونڈیں کپگ ہم ہستاں۔ نوں اگاں شما کپتے ڈاکٹرے گوما ہم بروئے رجوع بکنے و جہد بکنے کہ دومی مردم بیتیں ترا پاد بکن، تو زانت نہ کنے اے ٹیما گرمے کہ تو کجام جاگہ پرشتگے، جہد بکن بنند، کپتگے بنند، فوری طورا پاد میا و کوشش بکن وتی سرا ببچارین۔ و دومی گپ اش انت کہ ہر وہدا شریں سوچ بدارے، تعمیراتی سوچ بدارے، اے نہ کہ دگری چکیں روگا ایں، کوریا تو آئی ءَ را گندگا ئے، بلے تو شے منی چک نہ ایں، بلے روتیں۔ آ ستر اینگر آنگر بکن، آئی ءَ را ہکل کن، آئی ءَ را میل، پرچہ کہ آ تئی چاگرد ءِ، تئی بلوچ ءِ چکیں۔ اور آئی ءَ را، آئی ءِ نقصان بار بوگ، تئی ہم نقصان باری انت۔ گڑا نوں دیوان ءِ گڈی بہر ءَ سلیم بلوچ ءِ یک جوانیں پربندے، کجام ایں خالد؟ سلیم ءِ درائیں سوت وشاں، بلے منا دوست بی شکر لنٹ۔ گڑا گوشداریں شکر لنٹ ءَ۔ لوٹیں چہ شما چہ اجازت، زندگ بیں، گندگ بیں۔ ندر کنیں اے جوانیں پربند ءَ لال دیدار ءِ نام ءَ و کلیں گوشداروکانی نام ءَ کہ آ مارا گوشدارگاں، جنید شاہی تمپی ءِ نام ءَ، عبدالباقی جاپان ءِ نام ءَ و ایاز حسرت ءِ نام ءَ، کلانی نام ءَ ندر کنیں۔ دلگوش گوں اے پربند ءَ بکنیں، منا بدیت اجازت، اللہ ءِ باہوٹ بات۔